نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، تریجھا نعرۂ حیدری، کل ایمان نعرۂ حیدری، پنجواں واجب ہو ڳئے نعرۂ حیدری۔ بس توجہ تساں ساراں دی ہو ڳئی، کوئی ذاکر بݨ کے نہیں۔ میرے توں بعد نہایت ہی واجب الاحترام ملک صاحب دی ذرا نوازی ہے جو ساݙی گزارش تے تشریف فرما ہن۔ اور قبلہ کربلائی صاحب الحمدللہ ساݙے بکھر دے ٹاپ آف لسٹ شاعر ہن، ہر لحاظ نال محظوظ کریسن۔ صلوات بلند آواز نال پڑھو تے جشن میں شروع کر ݙیواں۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحسین منی وانا من الحسین۔ جݙاں 3 شعبان دی رات آئی، لہہ پئی تطہیر مصلے تے۔ زندگی دراز ہووے تہاݙی، سوہݨا ٻولیو۔ جݙاں 3 شعبان دی رات آئی، لہہ پئی تطہیر مصلے تے۔ شفقت حاجی، اڳلیاں سطراں تے توجہ کرنی ہے۔ نیاز حسین، جݙاں 3 شعبان دی رات آئی، لہہ پئی تطہیر مصلے تے، جھوک آلیو اسلام کوں پوری دی پوری مل ڳئی جاگیر مصلے تے۔ زندگی دراز ہووے تہاݙی، ماں حسین دی تہاݙے تے راضی رہوے۔ میں نہ آہدا میکوں نیاز ݙیو، نہ میں آہدا میݙے بارے اٹھی کے نعرے مارو، میکوں پتے نیاز میݙے ساجد بھرا دے بارے جھوک آلے سید مکا ٻیٹھے۔ بس جتنی دیر میں جناب کوں زحمت ݙیواں، توجہ میݙے پاسے رکھݨی ہے۔ جݙاں 3 شعبان دی رات آئی، لہہ پئی تطہیر مصلے تے، اسلام کوں پوری دی پوری مل ڳئی جاگیر مصلے تے۔ کربلائی صاحب، شبیر دا آوݨ کیا ݙساں، بس اتنا صرف زوارہ ݙے، شبیر دی ماں ہئی سجدے وچ، ہئی نال شبیر مصلے تے۔ ماں حسین دے رل کے نعرہ حیدری۔ ستے رہن ہمیشہ ستے۔ قبلہ بابا جاوید شاہ جی، ستے رہن ہمیشہ ستے، چونکݨ والے چونکݨ پئے ڳئے۔ ݙیکھ زوار عمران کوں جڳ وچ اپݨے کتے بھونکݨ پئے ڳئے۔ خیال میݙا وی ایویں بݨ ڳئے، جلدی نال بھائی جان دعا۔ خیال میݙا وی ایویں بݨ ڳئے، قلم دا وی اڄ خیال عباس ہے۔ جیڑھے سرکار وفا دے مرید ٻیٹھے ہو، سر چاؤ ݙیکھݨا میݙے پاسے۔ اڳلیاں سطراں تے قبلہ دانش صاحب غور کرݨے، خیال میݙا وی ایویں بݨ ڳئے، قلم دا وی اڄ خیال عباس ہے، جو آپ قادر تے با کمال ہے، کمال ہے اوندا کمال عباس ہے۔ زندگی ہووے تہاݙی، ارشد بھرا سلامت رہو۔ کمال ہے اوندا کمال عباس ہے۔ حاجی صاحب، نبی رحمت تے زہرا شفقت، حسن امن اے حسین صبر اے، خدا دا کیسا نظارہ بݨ ڳئے۔ کمال ہے اوندے کٹے ہوئے بازو حسینیت دا سہارا بݨ ڳئے۔ یا علی، یا علی، زندگی دراز ہووے تہاݙی۔ ہک نعرہ رل کے مارو، تک ماما نیاز راگی دے نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ بے بہا میکوں رزق ملدا ہے علی ولی دے قدم دے تلے۔ اگر کہیں ٻئے بندے نیاز رکھݨی ہووے تاں میݙا اعتراض کوئی نہیں۔ اے شعر میں صرف نیاز رکھݨ والے واسطے پڑھدا پیا۔ بے بہا میکوں رزق ملدے علی ولی دے قدم دے تلے، حسین میݙا نصیب لکھیا ہے کرسی لوح و قلم دے تلے۔ قسم خدا دی نی چین ملدا میکوں باغ ارم دے تلے، اے کوٹھیاں بنگلے نی بھاندے میکوں، سکون ملدا ہے علم دے تلے۔ میں رباعی میں پڑھی جیویں تساں نعرہ مار، انصاف کرے۔ یا علی۔ اڄ کل اے are Y news تے، جیو نیوز تے ہر ٹائم شریف برادران دے خلاف ہک پٹی چلدی رہندی ہے۔ تساں ہی سݨی ہوسی تے میں ہی سݨی ہے جو قبلہ آکھنا نواز شریف صاحب نااہل تھی ڳئے۔ نواز شریف صاحب نااہل تھئن، انہاں دے اس کیس کوں، پاناما کیس کوں ذہن وچ رکھݨا ہے تے سطراں تے توجہ کرنی ہے۔ کربلائی صاحب، تہاݙی نذر میں ݙو سطراں کرنے۔ زندگی ہووے تہاݙی بھائی جان۔ پاناما کیس، میں آہدا پیاں نقد آ ڳئے، ادھار ٹر ڳئے۔ حاجی صاحب، جشن دا جگ، سطراں میں پڑھنیاں۔ اے میکوں منبر دی عظمت دی قسم ہے، میں رات یاد کیتیاں فقط تہاݙے جھوک آلاں دے واسطے۔ میں آہدا پیاں نقد ٹر ڳئے، ادھار ٹر ڳئے تے نقد آ ڳئے، تے ول لٹیریاں دا یار ٹر ڳئے۔ صحیح عدالت دا فیصلہ ہئی، جان چھٹ ڳئی، لوہار ٹر ڳئے۔ جان چھٹ ڳئی، لوہار ٹر ڳئے۔ سمجھ نہیں آندی زمانے اندر عجیب چکر چلاوے کرسی۔ سمجھ نہیں آندی زمانے اندر عجیب چکر چلاوے کرسی، لڑاوے کرسی، بھراوے کرسی تے پھاسی تے چا چڑھاوے کرسی۔ لڑاوے کرسی، بھراوے کرسی تے پھاسی تے چا چڑھاوے کرسی۔ بھائی جان، ایں کرسی دا ہے عجیب نشہ، خدا دا ناں وی بھلاوے کرسی۔ آپوں تاں نہیں بیستہ ہو کے، شریفاں کولوں وی کرسی چھٹ ڳئی۔ ہزار حمد ہن خدایا تیرے، ایں ٻڈھڑے کولوں وی جان چھٹ ڳئی۔ ہݨ جیڑھے بندے نوھے ٻولے نا، آخری سطر ہے، پڑھݨی میں تہاݙے واسطے۔ آخری سطر، اے ݙٹھا وے شریف برادران دا حال کے تھیے جیلے پناہ وچ پھسن نا، سارے نااہل، روز خدشات۔ ہݨ جیڑھا بندہ دشمن علی ہے تے آہدے میں جنت ویساں، او بندہ ݙیکھے میݙے پاسے، ٻلیسی او بے وس۔ توجہ صرف شرط ہے۔ میں آہدا پیاں تیں بغض علی دے نال رکھائیں ایں دنیا دے ہنگامے وچ۔ حاجی صاحب، چاچا آزاد خان، ساجد بھرا کوں 500 نیاز ݙے کے ٻاہر ٹر ڳئے، متاں طاہر کوں ݙیوݨی پوے۔ میں نم گھندا نیاز۔ تیں بغض علی دے نال رکھائے ایں دنیا دے ہنگامے وچ، تیں بغض علی دے نال رکھائے ایں دنیا دے ہنگامے وچ۔ آخری سطر تے توجہ کرݨی ہے۔ تیں بغض علی دے نال رکھائے ایں دنیا دے ہنگامے وچ، تیں پل تے ایویں پھس ونڄݨے جیویں پھسن شریف پنامے وچ۔ زندگی ہووے تہاݙی۔ پنج پاک دا۔